جی، السلام علیکم۔ وعلیکم السلام، عبدالرزاق زاہد سئیں، تصور چاچ چانڈیہ، دین پور چانڈیہ، قصبہ گجرات توں۔ بسم اللہ، بسم اللہ، سوہݨا سئیں، سوہݨا بھرا، کیا حال ہے، ٹھیک ہو؟ الحمدللہ، الحمدللہ سرکار، تہاݙا کیا حال ہے سئیں، ٹھیک ہے؟ بالکل، دعا چاہیدی ہے مولا دا کرم ہے، شکر ذات دا، تاں سڄݨیں دیاں دعاواں چاہیدیاں سئیں۔ اللہ تعالیٰ سلامت رکھے سر، ݙاڈھا سوہݨا جھوک سنڄاݨے دے رات کوں آندے اور جیڑھیاں تھکاوٹاں ہوندیاں ݙینہہ او دور تھی ویندیاں۔ سئیں، اے تاں تہاݙیاں محبتاں ہن ول۔ جی، تساں ول جیڑھے ساݙی ہک ہستی کوں یاد کیتے، احمد سئیں سرکار ہوݨی کوں۔ جی۔ سر، سارے تاں ساݙے کول لفظ وی مک ویندن، بلکہ میں ہݨ احتراماً کھڑا تھی کے تے جناب دی احمد خان سرکار ہوݨی واسطے میں سپیشل کھڑا تھی ڳیا کہ او اتنا معزز ہن ساݙے واسطے۔ میں تاں ہݨ وی سمجھدا کہ پتہ لڳدے کہ او ساݙے آسوں پاسوں کہیں نہ کہیں صورت وچ موجود ہن۔ موجود ہن، بالکل ایویں اور موجود رہسن۔ کیونکہ انہاں دے لفظ، انہاں دی شاعری، انہاں دیاں کتاباں، انہاں دے جیڑھے نا سوچ ہئی، جیڑھا انہاں دا تفکر ہئی، جیڑھی انہاں دی تصوف ہئی، او سارا کجھ ساݙے آسوں پاسوں وی موجود ہے۔ میں تاں اڄ وی انہاں کوں حیات سمجھداں کہ اگر او جسمانی طور تے ساݙے کول کائنی، لیکن انہاں دی شعوری تعلیم ہے، شاعری، او ساݙے وچ ہݨ وی موجود ہے۔ میں بالکل انہاں دے احترام وچ ہݨ وی کھڑا تھی آکھنا۔ صحیح، صحیح۔ ہاں، ساکوں وی جناب نال ٻہوں انس ہے اور ٻہوں محبت ہے۔ اساں وی جناب ہن کوں، جناب دے مشاعرے چ تاں پتہ لڳیا جناب دے شاعری مشاعرہ ہے، تاں اساں تقریباً ݙینہہ دا ونڄ پاندے ہاسے۔ واہ واہ، واہ واہ۔ اور ساکوں سک ہوندی کہ جناب کوں کہیں طرح ملوں اور ملدے وی ہاسے اور جناب وی جݙاں وی ملدے ہن، بڑی محبت نال، بڑے پیار نال، جیویں ہک بزرگ ٻال کوں ملدے، سر تے ہتھ وی رکھیندے، کن تے وی ہتھ رکھیندے، ڳل وی پیندے، سب نال ایویں شفقت فرمیندے ہن۔ سوہݨا سئیں، کیفیت دے وچ ول کوئی اپݨا کلام سݨائی ویسو۔ ہاں، بالکل، کیونکہ طارق صاحب دی ڳالھ تھیندی پئی، میݙے کول ݙو لفظ تے کائنی، میݙے کول ٹٹے پھٹے لفظ ہن۔ اکھ مونجھی، رات مونجھی، رات دے چن تے تارے مونجھے۔ کیونکہ تھوڑی مونجھ آئی کھڑی جناب۔ صحیح، طارق سئیں۔ صحیح۔ اکھ مونجھی، رات مونجھی، رات دے چن تے تارے مونجھے، ٹاہلیاں مونجھاں، لڑ ہن مونجھے، پینگھاں دے ہلارے مونجھے۔ آصف من دا طارق، سوری، میں تھوڑا جیہا سر شاعری نہیں سݨا سڳدا پیا۔ تھوڑی ایسی کیفیت پئی۔ صحیح۔ کہ معذرت، لسنر وی ناراض نہ تھیسن۔ صحیح۔ سر، شکریہ جناب۔ بہت مہربانی جناب، بہت مہربانی۔